कुरान मजीद की तिलावत के लिए मैं दावत देता हूँ। कारी उल कुरान उस्तादुल कुर्रा शम्सुल कुर्रा ज़ीनतुल कुर्रा, और जिनको अल्लाह ताला ने बड़ा खूबसूरत लहन दिया है, कद काट भी दिया है, कुरान की दौलत भी दी है, कुरान की आवाज़ भी दी है। मेरी मुराद मोहम्मद अहमद जौहरी मिस्री है। अल्लाह इनकी जवानी में बरकत अता फरमाए। बारकल्लाह फी इल्मिही व उम्रिही। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्न वलिय्यल्लाहु अल्लज़ी नज़्ज़लल किताब व हुवा यतवल्लस सालिहीन। इन्न वलिय्यल्लाहु अल्लज़ी नज़्ज़लल किताब व हुवा यतवल्लस सालिहीन। والذين تدعون من دونه لا يستطيعون نصركم ولا أنفسهم आवाज खोलो। वइन तदऊहुम इलल हुदा ला यस्मऊन वतराहुम ينظرون إليك وهم لا يبصرون. ما شاء الله ما شاء الله. أذل وأمر بالعرف وأعرض عن الجاهلين. ما شاء الله. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله. ما شاء الله. إنه سميع عليم. इको बंद कर। उज़िल अफ़्व वअम्र बिल
माशाअल्लाह। بارك الله حياك الله أحسنت أحسنت يا شيخ آمين اللهم أحسنت سلمك الله بارك الله. فاستعذ بالله إنه سميع إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون. ما شاء الله. وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها. ما شاء الله ما شاء الله بارك الله. قل إنما أتبع ما يوحى إلي من ربي. ما شاء الله. قل إنما أتبع ما يوحى إلي
هذا بصائر من ربكم وهدى ورحمة. ما شاء الله. وهدى ورحمة لقوم يؤمنون. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. ما شاء الله ما شاء الله. واذكر ربك في نفسك تضرعا وخيفة وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال. ما شاء الله ما شاء الله. ما شاء الله ما شاء الله. طول الله عمرك، بارك الله في صوتك. ما شاء الله. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال. سبحان الله. ما شاء الله ما شاء الله. ولا تكن من الغافلين. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته. ما شاء الله. आवाज थोड़ी सी ऊंची करो, बुलंद करो। يسبحونه ويسبحونه وله يسجدون. ما شاء الله. ويسبحونه وله يسجدون بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله
حياك الله بارك الله بارك ما شاء الله ما شاء الله بارك الله في عمرك بارك الله في صوتك. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله ما شاء الله أحسن اللهم زد فزد بارك الله في عمرك بارك الله في عمرك تقبل الله تقبل الله تقبل الله. وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. ما شاء الله الله أكبر ما شاء الله ما شاء الله سبحان الله سبحان الله بارك الله بارك الله. وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. ما شاء الله ما شاء الله. أولئك هم المؤمنون حقا. ما شاء الله ما شاء الله. لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله
سبح اسم ربك الأعلى. ما شاء الله. الذي خلق فسوى والذي قدر فهدى والذي قدر فهدى. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء ما شاء الله. بارك الله بارك الله. حياك الله حياك الله. ما شاء الله. إنه يعلم الجهر وما يخفى. ونيسرك لليسرى. فذكر إن نفعت الذكرى. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. سبحان الله. ما شاء الله ما شاء الله. بارك الله. قد أفلح من تزكى قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. إن هذا لفي الصحف الأولى. ما شاء الله ما شاء الله. بارك الله بارك الله في عمرك وصوتك. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. بسم الله الرحمن
माशाअल्लाह माशाअल्लाह ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ما شاء الله ما شاء الله بارك الله في صوتي طول الله عمرك رفع الله قدرك ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ما شاء الله يرحمك الله ووجدك عائلا فأغنى ما شاء الله فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ما شاء الله ما شاء الله ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ما شاء الله حياك الله بارك الله إن مع العسر يسرا ما شاء الله إن مع العسر يسرا إذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ما شاء الله ما شاء الله إذا جاء نصر الله
إذا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ما شاء الله ما شاء الله. صدق الله العظيم. ما شاء الله. जज़ाकुमुल्लाह खैरा। मैंने पहले कहा था कि इन्होंने कुरान पाक पढ़ा है, अगर हम एक तरफ सोना रख दें, एक तरफ कारी साहब को रख दें, फिर भी हम इनका देन नहीं दे सकते। जिस तरह उन्होंने खूबसूरती से प्यार से कुरान पाक पढ़ा है, इसी तरह अब आप पे भी लाजम है कि आप भी आराम से बैठ के कुरान दाजी देखें।